آن همون کمر میبینی کو همون را زر کمر میگفتن وقت شده. همین قشلاقی ما اصلا نصیرو بود نام داشت. بعد ها نام قشلاق علش کردن نشید وقتی علش کنی نامو همین قشلاق بعد کوفتیم خیلی که گفتیم که بیا همین زر کمر قطعی نام همین زر کمر دامونیمش. آن همون کمر میبینی همون زر کمر نام داره. بعد همین قشلاق خیلی همه بچه هم واسط برابری رئیس محله خیلی همین را برنامه زر کمر موندن. یک کمر کلان در همین کیما وجود داره. برای همین نام همین را به نام همین زر کمر موندن مقصد که هم زر هم کمر هم مای همین مقصد یک دوری سنگ سملاق همین قشلاقیمو هم از سنگ ای اگر خوک بوی بکن بیل بزن هم از سنگ میره هم مای محصولات میشه سیب کاتشکا سبزی پیاز تمام محصولات بود در همین دوری سنگ سملاق خلق ما میکورن میگیرن مثل زندگیش میبره پیش برای همین زر کمر نام زر کمر همین دیه را موندن یا تای 15 16 سال شد نام همین دیه را نام به نام همین زر کمر موندن یهمی قدر خلق بسیار او یفتاد یا دهنون او گفت که گندم چیز میکردن خمو میخوردیم میگه مردم تمام من همین یگون رو نمیرفتم میتربیدیم و میوردیم اجو همین خم به خم میکردیم زندگی میگذروندیم این هم خیلی زندگی داریم برادرها این هم خیلی قشلاق آورد هوای تازه انا که کمر رو ببین قشلاقی که به نام زر کمر موندن کمری که ببین نگاه کنی تاقید میگرده رهول اکس هنگ سنبلا ناهموار تنگ هر جور شاد کردن موافق همین گنجایشش خنده چیزای بیهوده را از راه دور کردن همه را سفید پوشای نزد گرفتن مردم ما مهنت خوب کرد سخاوتمندان در این راه حسابگزاری خوب نمودند هر کس موافق قوتش از نداشتگان یگان کس مجبوری نکرد که تا همین قبطه کسی چیزی قوت دارد. یازده چند خیلی قریب دمی 12 کیلومتر همین دوری راه را جوارو را لطو کردیم با سیمن گرفته لطو که چخر کردیم چخری 50 60 سانتی متر پهمیش 30 40 سانتی متر لطو کردیم که آب جوار به دوری همو بروه دوری همین دیه را سیم چوبو را انا لینوی کشیدیم سویتوی نو پروژکتور کشیدیم که شبو رنگی همین رنگای سرخ سبز کبوت زرد همین خیلی تو روزا اگر مثال روشنایی باشه روشنی میکنن همین کارا رو اول همین راهسازی را جناب عالی چی کرد این اونگیرده تمام دولت خطی راهش کنه ایس خیتوی ایس تمام هندوستان انا همین با همین استوس ما این قشلاق ما رسیدن ببین 14 کیلومتر راه داخلی همین وطنی ما همین زر کمر ای شرافت عالی ای این نام پیشگرفته جناب عالی همین قشلاق ما همه اسباب همه کوچه اسباب پوشید برای کودکای همین نسل نورسی همین دیه را که هم بخشا مقصد حیاشیشون از 4 سالگی و 5 سالگیشون بروند همین هم تحصیل علم بگیرن هم شورنوکشون مثال رفتن علم آموختن زیاد میشه با به هر یک جو مثال رفته انا صاحب علم معرفت میشوند زیوت هزار باشه این هم میگم که این همین قدر او همین سال یگون خشکشی در این قدر این نگونه 76 دیدم بچم یگون وقت این خشکشی شدگی نیست این همین سال همین یگون تمون چیزی همین او میبینی همه خشکشدگی چشمه که 100 سال شد او وردگیم همه خشکشد برفت
انا که یک گیولوگ اومده ای وحدت اورینتو بود همین خلق در درون خونهشون کنده برو ورده ایسان او با شرط هر ساله میشید تا تای نگیسه چودی برف بود برف نیست اینا من ای روغون نفقه و محنت زحمت کسی به چشم اگر روغون دیده باشه با قدری برق میرسه با قدری محنت های جناب عالی در روغون میرسه تمامی هستی جناب عالی برای برق ما خیلی این روز کم طاقت میکنیم ما یکم ناشکری نداریم صدقه همین دولت آباد و تازه میشیم که با ایش بوی نمیانیم و نیم دیگه میزگره میرم اینجا چپاتی های میلی برای توی دختر هیورم این سالهای دراز ما مثل چپاتی کلچه برای معرکه میکنیم و میروریم این کارو را ایبوبی مومه ها و ویدیو سر کده تا حاضره به کار میبریم هم برای یاد گرفتیم و این حاضر رو ما خودمون میکنیم دوام داریم برای معرکه ها برای تویو در جامعه پلنامونه یاد نتین که بکنه بعد سری مو سر باشگر یاد چون نتین میکنه پدر و مادرشون رحمت کنه کلنو باشه بچه ها باشه خیلی روز شگازم در خونه پدر بستگی نبودم اومدم این خشتومانم نشونم داد 100 بورشگر خیلی میبندیم دم تویو چپودی بان شدیم اینا خیلی اول دشوار بود و خیلی همین خیلی گه بشینیم خبر میشینیم نوی 100 بورشگر همه شیاد گرفتیم خیلی 100 بورشگر میندور ما هم سال باید تویدار شدیم دختر شدیم بچه زن دادیم بود اخمون در کار شد میسال همین آرامی باشه همه ما هم میسال که با وقتی خش در جای شده میتونستیم اگر آرامی نمیشید 100 بورشگر ای جناب عالی همین نداریم که خیلی همین خیلی آرامی را برای ما میسال چیه کردگیه تنجی و امانی میسال همه ای تنجی و امانی میشوه 100 بورشگر شگرانه دولتمون میکنیم دم وطن خمون میسال که آرامانه همه کارمون آرامانه میگذره تویمون معرکه‌مون همش با وقتی خش مثال آرامانه میگذره اینا همین حاصل امسالای ما که از باغ جمع‌آوری کردیم من در داخلی با سیب خونه کردیم سیب ساختیم محنت کردیم اینا با سیب با گرفتیم سیب ما کدام که مرحمت گرفتن گر باشه میتیم نباشه خودمون با بازار میروریم میبریم بازار داخلی خودمون ارزانی میکنیم ای ما دهقونی ما یگان متعیره با نرخ گران نمیفروشیم نرخ بازاری قطعی هم میفروشیم این سیب سمرینکا سیب انا سیبای کریپسون داشتیم گلدین داشتیم سیبای زرد همینا خیلی مردم در کار بود اومدن بچه‌ها اینجا بردن یک کسی خودمون در بازار مسکین آباد میفروشیم این بازار خودمون روزای شنبه و یک شنبه بازار داریم میبریم پیشکش اهالی میکنیم ای کدوم از پرخور میان ای ریگر میان بچه‌ها میبرن ای دوشنبه ای وحدت همه اینجا اومدن همین حاصلای ما رو با میگیرن میرون خیلی لازم باشه با ما خودمون چی میکنیم با انا
کسی در کار باشه با همین خونه میتیمشون مرحمت یکم چی نداریم و خیلی باغ کردیم باقی ما پایین که 1 کیلومتر پایین که یک کجا رفتن قین باقی کلونی شروع کردیم محنت کردیم. اکنون مردم محل ما عادتاً به همین باغداری و چرواداری و خیلی زراعت کشاورزی و همین چیز مشغولن. از همین حساب زندگی می رود با غیر از جای کاری و معاشی مقصد که ما کار میکنیم میگیریم. با این مهنت مقصد دهقانی با دیگر چیزای فیض و برکت کار و وایش من همین باغار خودم همین نونهال دستی قد شینوندگیم نونهال پروریدم 6 سال 7 سال میخل و وایه رسیدن همین این بین امسال بگیم که امسال که سالی گرم اومد به حد آب کم مسئله آب و مسئله بود هوا کمتر نامساعد اومد باز همو با من قریب 1-4 تن سیب گرفتم همین سالای باغم همین این سورتی و کریپسون خوبی نبینه که به یگون وای دارد یگون یاره و کرم خاچ و کرم بگم همین وای ندارد چون که ما اینا دارو میکنیم پارو میپوشیم اولای همین تیرما اینا های حاضر نرم کنی بخی نیول ها سر میشود و یا خواب میمونیم مقصد که تو که همین با از بهار همین بیدار میشود همین خیلی حاصل خوب میتید یعنی که با پروری هم اینم یک همین چیزی است که به مانند این فرزند میپروری بسیار عجایب ایده هم طبیعتت آرام میشوه عصب آرام میشوه هم میروی در من با باغ مشغول میشوی سبب زندگی میشوه اینا ببینید اگر همین اینا علاقه هر سال اینجا پر بود این کتاب پر بود این کتاب پر بود این زمینا بود خیلی سال ولی که ما نریختیم هم آوردیم دایره اون کردیم خب چین نمیوردیم سوی بسیار نمودی اون بسیار داریم نوک داریم سوی کریپتون داریم سوی نسامرینکا داریم سوی گلدین داریم تمام نمودی درخت هست اولو هست زرد اولو هست اکنون ورا بخشی گذشتگی هم کمون بیش ورا خیلی ورینی کردیم کمپوت کردیم برای زمستونا به حد بسیار ولی با او کمپوت خونه من با بولو دای او الوحیده با جا دای با تای زمین کم ترک اگر مهنت زحمت در گجایی نباشد در خوب در قمسنگینه یا اینکه در کلخوزآباد باشد یا اینکه در غرب باشد در فیضآباد برای که هر یک اقلیم هر یک منطقه همین شرایط زندگی خچه دارد در اگر بگیم شهر توز در اون طرفو باشد و تربوز کاری مشغول که مردم و پخته کاری یا بغله کاری در ما با سیب کشاورز دیگر برای همین بعضی ها میگن که همین زندگی خیلی زندگی را کم ترک فهمیدن در کار مقصد سرفرا رفتن در کار به قدر زندگی را رسیدن در کار به قدر همون فرزند همین بسیاری ها میگن که ما یا زواد کنیم یا فابریکه کنیم زواد و فابریکه را چه میگین زواد و فابریکه فرزند را تربیت کن دم همین سین سال خوب گرد فرزند خودش زواد ای همون را تربیت خوب کردی همون صاحب علم کردی معلومات دار کردی او فرزند پگه خطا نگاه میگنه وقتی که فرزند تربیت درست کی نکردی راه درست کی نرفت انا آینده ختم عذاب میکشی و فرزندم عذاب میکشه زندگی را جمعیت هم قفا میروه خو همون بینه که در سالهای در عصر 13 کمالدین بینایی چی گفته بود پایه دولت نگردد بیماری استوار دولت پاینده خواهی روی بر مکتب بیاد این خشی و خرسندی ها را دیده این نعمت ها را دیده این وقتی خش آبادی تاجیکستان دوشنبه عزیزمون را دیده اندک عقل کنی شایر میشه باید وصف کنیم که بعد ما هم آدم ها بفهمن که جناب عالی تاجیکستان را به کدام درجه آورده رسونید. خیلی که به همه ما معلوم است یکی از سبب‌های گرمی کم شدن بارشات این تغییریابی اقلیم به نظر می رسد
бинобар ин мо бояд ҳамаи ин омилҳоро ба назар гирифта барои кабутизоркунӣ дарахтони муайян карда шинонем ки ба гармию ба камобӣ тобовар бошанд. барои ҳамин хеле ки ҳозир мебинед дар ин минтақа мо якҷоёна ҳашари ҷамъ шуда ҳашар барпо намудем то ки барои шинондани дарахти сузанбарг, яъне ки дарахти арча, мисол арча ё ин ки сасна бошад, туйка бошад, можевика бошад, ҳамин сортҳои дарахтҳоеро мо бояд дар ин ҷо шинонем ки ба об кам эҳтиёҷ дошта бошанду дар гармӣ тобовар бошанд. мо дар ин минтақа барои арчаҳоли ҷо тайёр карда истодаем ки 500 ниҳоли арчаро дар ҳамин ҷо мо бояд ки шинонем. дар бораи пешан кабудизоркунӣ, маъракаи кабудизоркунӣ як сиёсате аст ки имрӯз ноҳияи Файзобод қариб ки 60% яъне роҳҳои гирди шоҳроҳи роҳҳо ба яъне кабудизоркунӣ мубаддал гаштааст. имрӯз худи ноҳияи Файзобод ки ноҳияи кӯтор аст, дар як яъне маъракаи худи ниҳолшинонӣ яъне сар шуд акнун бо фарорасии яъне фасли сармо. имрӯз гуфтан ба маврид аст ки ниҳоли махсусан шоҳрои худи анамин шинондани анамин дарахти сасна хело мувофиқ аст. дар ҳамин мавзеъҳое ки сангзор аст, мавзеъҳое ки ба шоҳро наздик аст, мувофиқат мекунад ба табиати ноҳияи Файзобод. албатта дар ноҳияи Файзобод ба ғайр аз ниҳолҳои сасна, худи ноҳияи Файзобод ки кӯсор аст, дарахти писта, дарахти хуч, дарахти чормағз, дарахти зилол ва инчунин дарахте аст ки ҳозир дар ҳамин дасти мо ин дарахти пушолам мегӯянд, дарахти пусункам мегӯянд ки бисёр ба ҳамин гураи он барои касалиҳои махсусан табобати касали қанд ва аз пӯсти он бисёр яъне аз қадим истифода мебаранд барои шустани ҳамин дарахтони шустани коса табақҳо. дар худаш боз ҳамин чие ҷудо мекунад ки вай бинем ки аз нуқтаи назари худи санитарӣ беҳад мувофиқ аст. бутадарахтоне мерӯянд ки ба гармӣ тобовар мебошанд ва инчунин онҳо хусусиятҳои хуби шифобахшӣ доранд. аз он ҷумла дар ҳамин минтақае ки ҳозир мо мебинем дар ҳамиҷа дарахти пушол ё ин ки пусунҷ мегӯянд мерӯяд ки барои касали фишори хун, барои касали диабети қанд бисёр фоиданок мебошад. меваи ин таъми тунчӣ дошта барои чунин касалҳо бисёр фоиданок аст. меваи ина ҷамъоварӣ карда компот мекунанд, баъд хушк карда ҳамчун чой дар чой андохта истифода мебаранд ё ин ки мураббо мекунанд. хеле набошад ки истифода баранд, ҳамн хел фоиданокии ин бутамеваро дида мешавад. аз хирди авлодан асп қатъи омадагим падар ман гузашт то дами пири 80-90 бе асп набуд. манам акун аспи хуб дорум. ҳамин ҳавас монда ҳамун як ҳамун дар болои ҳамун савор шудан як гирд гаштан хеле ҳам ба мо иқдоми тоза медиҳад, қувват мебахшад. хай вақте хишук бинам ҳамин ришма битрошим баробари шумам 40 солаюм. گل از گلشنی باغی جهان گم کرده‌ام ای بلبلی مستم که را
حیبوستان گم کردم غنچه نوش گفتم رفت از جان و خون دل صدر دوستان نام نشان گم کردم من که این از تشکند آوردیم چوجهش آوردن 270 ما چوجهش گرفتیم خیلی مگه ممکن 200 گرم بود همین خیلی بود اگر اینا رو بینین ما همین انا گرفتیم همین جای مخصوص تشکیل کردیم همین گیرچه سیتکه گرفتیم همین خیلی بعد دون آوش همه وقت میموندیم خب تو 18-20 کیلو را حاضر کرده سای کیلوش 100 در بازار بروارده فروختیم یعنی که چوجه امرا 270 ما تشکند مزکس کردیم آوردیم پرورش کردیم موزی 5 ماه 6 ماه اینو مقصد اینو ذاتی گوشتیان تو 25 کیلو 30 کیلو در نظر ای کی میقدر باید وزن کنه اگه موزی 5 ماه شدگان 5 ماه 6 ماه شدگان نه قریب که همه میدونه ما سال یکم همین نوای کردیم بسیار آدم‌ها حیران میشن میان میبینن وقتی که در بازار میبریم قد یک گوسفند وزن میکنه یا بوز یا بوز همون 15 کیلو 16 کیلو هم خیلی وزن میکنه لیکن هندوک تو 18 کیلو 20 کیلو رو وزن کرده سای 70 دونه آوردیم خیلی فروختیم از سبب زندگی میشه یک مقصد کمبودی رو با وای میکنیم اکن تخشم انا همین تو حالیت تخم داشتن کم ترک خنکی کرد با اینا وای میکنن که چخیل با قول توجیکی پشت پر میکنن یک پاتوک یک مرحله میکنن 5 ماه 4 ماه هم تخم میکنن یک 2 ماه اینو تخم کردن و خنکی کرد کم در با ایست کردن ده اگه بعد این بود ممکن با وای کنن با مرحله دیم با تخم میکنن ممکن تخمش کلون یک خیلیش دو زردی داره در یک تخم انا وای سورتای گوشتی ایده او توجیکیو میکنن هر سال ایران دارم یک 60 تا 50 تا دارم انا اول یک علایده جا تشکیل کردیم در همونجا ایونو خیلی ها مثال 7-8 چوجه بروردن تا 15 تایی 13 تایی چوجه بروردن سورتی مقصد توجیکی محلی خدمت اونا 7 کیلو 8 کیلو وزن میگیرن تا 10 کیلو 12 کیلو اینا تا 25 30 کیلو من دوره دانشجو بودم دوره در دانشگاه آموزگاری شهر دوشنبه تحصیل میکردم خب در همسایگیمون در همون جایی که من خوب میکردم یک نفر در یک کارخانه خارجی‌ها به حیث قلاور کار میکرد همون شخصی که منبر کردم های کس همین کسبی دوترتراشی رو از دوره خردسالیمون که یکی از باباش آموخته بود
як бигоҳ хабаргирӣ дар омадам, бо дидтортирошӣ машғул буд. ман хеле тамошо кардам ин тарзи тарошидани дутора. баъд оҳиста оҳиста ҳамин ҳаваси дутортарошӣ дар дилам ҷо шуд ва то имрӯз баъд аз кор, албатта ки ман кори аввалин дараҷаам омӯзгорӣ аст. баъд аз кори омӯзгорӣ кам кам дар хона ба ин касб машғул аст. меомадак ай мактаб ғам медод. ҳамин кор мекардам, ғам медод ки мегуфтам бачам накохӣ ахай ма кардам баса мегӯе баъди сар ма ёд мегирем ин корора бамада дар кор мешава ёро. баъд тешаву исканаву лесаку чизе ки боша айми давраи падарим бо худум ҳамаша дар даст додум. гуфтум бачам дуо додум айми ҷайсам гуфтум кор кадам бигӣ гуфтум. ман аз ин касб ифтихор мекунам ки хоб одамон, дӯстон, бародарон суроғ карда баҳонаи дутор мешаваду дидори дӯст, як пиёла чой мехӯрему, баъдан як дитор тӯҳфа мекунем, як рафиқ, як бародар. ғайр аз ин дар бозор баъд аз кор албатта ки мумкин дар як ҳафта 3 то 4 то 5 то мумкин шавад ки 2 то вақте ки тайёр мекунам дар ҳамин бозори деҳаамон наздикии хона тиҷорат мекунам. ҳам як ризқу рӯзии фарзандон мешавад, ҳам обрӯ. албатта ки касб зарарӣ надорад. мо шукрона аз ин сулҳу озодӣ ва меҳнатҳои пешвои муаззами миллат мекунем ки имрӯз мо дар як фазои сулҳу ободию озодӣ умру ба сар мебарем. албатта ки агар ҳама тинҷиву осудагӣ бошад, ҳам хурсандӣ мешавад, ҳам кор. ин асос ҳамаи хизматҳои шоёни пешвои муаззами миллат аст ки мо ба кор, ба меҳнати ҳалол софдилона машғул ҳастем. то имрӯз мо шукр аз амин мекунем. лекин ма дуторои метроша манам хел мебинам, ҳайрат мешавам ки ин писар ай пеши худ ё чикор ки якан устод надора ки ёд гирифта боша, ин ай пеши худаш ҳамин ёд гирифта ин ҳамин корҳоро ҳамаша кор мекунад. ولی باور کنیم میگم که از چوی همین تیرک تاولک میدن آدان کو همین خیلی سوختگی و بین حیرت میشه یا مرا گیتار ورقه تمام شواره همین خونه کشور که یکی محبون آوازم یاد بگیرن پسرها این بچه‌های خود یاد بگیرن. دیتوری که در دست من است البته که پیوندی هست از دو قسمت. قسمت یکم کوسه دیتور است و дуюм даста. коса аз чӯби зардолу аст ва даста бошад аз чӯби чанор. бисёртар агар ҳамин дар дитор ҳар ду тараф ё ин ки мо яккатарошӣ мегем, диторе ки бепайванд ҳаст. то ҳамин даста ҳама якҷоя агар аз зардолу бошад бисёр овозаш овози форам аст. навохтанро аз падарам ки касби дуретгариро аз даврони хурдӣ мекарданд, кам кам дар корҳои падарам бо ҳамроҳи падарам ёрӣ мерасондам ва бисёри вақт дар хона як дутор аз раҳматии бобоямон монда буд. падарам кам кам машқ мекарданд. оҳиста оҳиста каму беш аз падар
اکو با او درجه پدر نیو کم و بیش کم کمکی میناموزم. همقدم زمانیم. اون نمی خلق تاجیکی ما در اطراف سردار دولت زیج بودن خود را بار دیگر نشان دادن. آبادی مملکت آبادی ما. من همین به آرام خفتن ما و خسته هر جا رفتن ما این از همه بهبودی ما همین است که به خوف و خطر گشته ایستادیم در دوره صلح امانی آزاد. اکنون تاجیک فهمید که من وطن دارم. در جایی که نباشند تاجیکان این تاجیکستان ما وطنی همه همواه های. با امید همین پرچم ما هنو، با امید سرود ملی ما هنو، با امید خوش زندگانی ما هنو. او هم سربلندن. ما قوت تمامی تاجیکستانی جهانیم.